العالم ويم الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر العالم إيه تلك إبادانه تكبير إبادانه وكل تكبيرة صدقة عند الله من يستنى صلى الله عليه الله أكبر مالك صدقة مقبتنات بلو نبي عليه الصلاة والسلام إن دانه الله إيه من دنو إبادة إبادة وكذلك دعاء وشنجدي دعاء مسألة ودعاء إبادة دعاء مسألة يهاجا في اللقاء مالتنا طرو مستسيطين طرو بيستسيطين طرو بالستين طرو مكينة ستين طرو للستين طرو علم ستين طرو انجدي بوكا ستين طرو رزق ستين وذات انجدي عافية ستين نعمة ستين يا سلام ولما سينا يسودي بالا بوزو حاجانا ولا بمهونوم ييانداندون جبينا بيرو هيدو ورفا بيقوم قدوني فلا نبر لهلهم برون كيف تدرج وقال ربكم ادعوني استجب لمنون كلاس ابيت لالو ورفع كلاسير امالات منامن بيرو ما ملكشات الماونيتا كيفيه يلم قطتا يا رب اغفر لي اللهم اغفر لي ماري اللهم رب اذن لي ما خلاص اذن لي ماري اللهم هب لي ولدا صالحا علق بقى الله انتسلمني وكذا يسوي بعد بوزوت الات ነው ይላል إبليس طلعت على بوزوت على تعلبت إلى كذي كلاكر بذكر يدوان بروك يفتار قول لتالي لا وكذا يسوي دمه الله عن بطعم ونجلال لا سونته ملو الله كان تبقوا بستقر لو انجل تقالاتنا ملاس ونجلال أكثر خطأ بني آدم من لساني يسوي أبزاني حقيقات وانجلو كان دبتون باندبتون إلال مواشت باندبتنا مامات باندبتنا مطالات باندبتنا مقدس باندبتنا مزفن باندبتنا متأفر باندبتنا مزمر باندبتنا جئز من ناقر أعوذ بالله ما باندبتنا سبحان الله ብዙ ነገሮች እንግዲህ ባንደበት ነው ሌላ ወደ ኢባዳ ሲታመጣ አዛን ባንደበት ነው ኢቃም ማለት በሚላስ ነው ወከቁርአን መቅራት በሚላስ ነው ሱብሃንአላህ ማለት በሚላስ ነው በመልካም ማዘዝ በሚላስ ነው ሁጥማ ማድረግ በሚላስ ነው ያ ሰላም ይሄ ሚላስ ጉድ ያለው አላህ የፈጠረው ፍጡር ነው ከሲጋው መካከል ብቻው እንዲናገር አድርጎታል የራሱ የሆነ ምንድነው ኤነርጂና ምንጭ አድርጎለታል ጀለ ወአላ የሞቀው የሚያቀዘቅዝ የቀዘቀዘውን እንደሚያሞቅ ይላል መካከለኛ ይሆናል ዓለም ነጃለው አይነይን ይላል ولسان وشفتين لا ሁለት አይኖች አላደረግነለትምን አልፈጠርነለትምን ولسان ملاس وشفتين ሁለት ከንፈር አላደረግነለትምን ይላል ይሄ ከእንግዲህ ከንፈሩ ለሚላሱ ምንድነው ለጥርሱ ውበት ነው ይላል እንደገና ጥርሱ ደግሞ ለሚላሱ ምንድነው ዘበኛ ነው ይላል እነዚህ ደግሞ ምንድነው ለአፉ ውበት ናቸው ይላል ለሚላሱ ከለላ ናቸው ይላል ድምጽን ደግሞ ደማቅ አድርጎ ይወጣል መኻሪጀ الحروف ከንፈር ላይ የሚወጣ ጥርስ ላይ የሚወጣ ሚላስ ላይ የሚወጣ ጎሮሮ ላይ የሚወጡ ናቸው ለማኡል قراءة ما يتناقروا كما قال ابن الجزري مخارج الحروف 17 على الذي يختاره من اختبر له فألف الجوف وأختها وجه حروف مد للهواء تنتهي إلى أن قال للشفة الميم باء للشفة الواو فاء ميم وجنة مخرج الخيشوم إلى ومن جملة بسول الله فترى عجائب غرائب ድንቃ ድንቅ ነገር ብዙ አለ 360 መገጣጠሚያ ከዛች ከንፍጥ ውሃ ነው አለም ነخلقكم من ماء مهين ደካማ ከዛ ንፍጥ የማይሸተትና የማይበላ የማይታይ ለማየት የሚያሳፍር የሚደብር የሚያስጠላ ከሆነ ከዚህ ንፍጥ አልፈጠርናችሁ ምን ይላል ألم نخلقكم من ماء مهين كذا دكاما كونو منينا وتفيت وين دمسبرم وين مني ماء المادية المنوي الفترناته من إلى جل وعلا فجعلناه في قرار مكين يتراجع بهنا بوت على درجنا من دنا وداخل الرحم لا وذكر بعض العلماء كابن القيم رحمه الله تعالى داخل الرحم محسن وسط أنكارنا ولا أطر يالنا ولا የተሰጠው ነገር በስርዓቱ ቆንጠጥ አርጎ ይዛል ይላል ለዚህ ብለው አንዳንዴ አላህ ለሂክማ ሲላላ ጊዜ ጽንስ ምንድነው ይፈርሳል ሱብሃንአላህ ዛሬ ሐኪሞችን የበጣበጣው ያቺ ትንሽ መሰናክል አላህ ከሰራው ስራ ለሂክማ ስትፈጠር የሀገር ሐኪሞች ይረባረባሉ በጥቅሉ والله የኛ